وسلام، فلاڻي جو پٽ فلاڻو توکي محمدي شريعت موجب قبول آ. ته اها ويچاري حجاب کان ڪانه پڇندي، پرائي ڪنڌ لوڏي ها ابا قبول آ. سو اوهان اهو ڪنڌ لوڏڻ جي بجاء ڳالهايو. خوشيء سان، محبت ۽ پيار سان آيا آهيو. جنهن محبت ۽ پيار سان آيا آهيو ويٺا آهيو، ان جو اظهار ڪري کلي جواب ڏيو ته ڳالهائيندڙ جي به طبيعت کلي اوهان کي به مزو اچي. ابا اوهان کي دعوت ملي، ڪارڊ مليو ته ڪٿي شريڪ ٿيو، ڇا ۾ شريڪ ٿيو؟ محفل نعت. ڇا ۾ ادا؟ علماء، حافظ، طالب، پڙهيل کوڙ ويٺا آهيو مسجد شريف ۾. محفل نعت ۾ شريڪ ٿيو. نعت جو لفظ اسان وٽ ته اسان جي ٻوليء ۾ به عام استعمال ٿئي پيو. ادا نعت ٻڌاء. محبوب آقا جي شان محبت واري پياري ڳالهه نعت ٻڌاء. پر حديث پاڪ جي روشني ۾ ڏٺو ٿو وڃي ته نعت صرف نظم ۾، شعر ۾، گيت ۾ نه، نثر ۾ سرڪار جي تعريف کي به نعت سڏيو ويو آهي. وڏي آواز سان سبحان الله چئو. مولوي محرم علي صاحب لٺ ڏني ته متان جهٽ ڇڏي جماعت کي. هاڻي به سمجهي وڃو سنڌيء ۾ ته الله واهي خبر. نثر ۾. بغير ڪنهن نظم جي، بغير ڪنهن شعر جي، حبيب خدا، سيد انبياء، سرور اصفياء صلّي الله تعالٰي عليه وسلّم جو شان بيان ڪرڻ، سندن پاڪ زندگي بيان ڪرڻ، سندن صورت مبارڪ سيرت طيبه کي بيان ڪرڻ، ان کي به نعت سڏيو ويو آهي. ڇا سڏيو ويو آهي؟ وڏي آواز سان ڳالهايو. محدث ترمذي جنهن کي الله تعاليٰ حديث ۾ وڏو مقام ڏنو آهي، جنهن کي محدثن ۾ عظيم محدث شمار ڪيو ويو آهي، ان اسان ۽ توهان جي پياري سيدنا علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه کان روايت آندي آ. پڇيو ويو حضرت علي المرتضيٰ کان ته محبوب آقا جي ذات جو حليو ٻڌايو ته نبي سهڻا ڪنهن جهڙا ها ڪنهن وانگر ها. توجه ڏيو منهنجا ڀاء. علي المرتضيٰ شير خدا سهڻي کان پڇيو ويو، سائين جواب ۾ ڇا فرمايو؟ چئو سبحان الله. يقول ناعته نعت ينعت کان نڪتل ناعت اسم فاعل جو صيغو، سائين فرمايو. مان محبوب جي نعت بيان ڪندڙ ٿو چوان. ڪنهن چيو حضرت علي. جواب ڏيو منهنجا ڀاء. کلي جواب ڏيو. متان اوهان جا ڪير ڪن کائي ته هي بدعت آ، سنت جي خلاف آ، هيڏو اجتماع ڇو ٿو ڪيو وڃي؟ توهان جي ٿوري ۾ ڳالهه ويهي، ذهن ۾ ڳالهه ويهي ته هي نعت جو لفظ سيدنا علي المرتضيٰ شير خدا جو استعمال ٿيل آهي. سڀئي نٿا چئو سبحان الله. وڏي آواز سان چئو سبحان الله. ناعته محبوب جي نعت پڙهندڙ، نعت بيان ڪندڙ ٿو فرمائي. سبحان الله ڇا ٿو چوي سيدنا علي فرمائي ٿو لم ار قبله ولا بعده مثله. مان ڇا ٻڌايان پنهنجي حبيب جو حليو، حبيب جي صفت ڪهڙي بيان ڪيان، مصطفيٰ ڪريم جهڙو نه مون اڳ ڏٺو آ نه پوء ڏٺو آ. سبحان الله سبحان الله حضور فرمايو منهنجي دلبر حبيب اصحاب ڪرام کي ايڪم مثلي توهان مان ڪير آ مون جهڙو. لست ڪهيئتڪم، مان اوهان جي صورت ۾ ناهيان، توهان جهڙو ناهيان. مستندي معتبر حديثي ڪتاب ۾ الفاظ موجود آهن. منهنجي سهڻي علي المرتضيٰ فرمايو، يقول ناعته، مان حبيب جي نعت بيان ڪندڙ ٿو چوان، لم ار قبله ولا بعده مثله، مون حبيب جهڙو نه اڳي ڏٺو آ نه پوء ڏٺو آ. معنيٰ حبيب جي ذات آ برڪات بي مثل حبيب آ. ٿورڙو کڻي آواز وڌايو نواب شاهه وارؤ ڪنجوس نه ٿيو کلي چئو سبحان الله. مون سان ملي درود پڙهو پر اهو عقيدو رکي پڙهو ته اسان جو درود مديني جو سائين پاڻ ٻڌي پيو سڀئي پڙهو صلي الله عليڪ يا رسول الله. وسلم عليڪ يا حبيب الله وڏي آواز سان صلي الله عليڪ وسلم عليڪ يا حبيب الله. نعت جو لفظ نثر تي به ڳالهايو ويو آهي. شاعريء کان سوا بغير شعر جي سهڻي حبيب جي سماع بيان ڪرڻ، حبيب جي تعريف ڪرڻ، حبيب خدا جو شان بيان ڪرڻ، ان کي به نعت سڏيو ويو آهي. ڇا سڏيو ويو آهي؟ قرآن ڪريم جي مشهور آيت آهي. غالباً هر سني نماز کان پوء دعا ۾ پڙهندو آهي، ان الله وملائڪته يصلون علي النبي بلاشڪ الله ۽ ان جا ملائڪ نبي پاڪ تي درود ٿا موڪلين. الله تعاليٰ ڪيئن ٿو درود موڪلي؟ حضرت امام بخاري اسلامي دنيا جو عظيم محدث جنهن کي حبيب خدا جون 3 لک حديثون ياد هيون، ان امام بخاري جي ذات جو منهنجي دلبر حبيب جي ذات آ برڪات جي ايڏو مهربانين سان نوازيل آ، ايترو بزرگ بنايل آ جنهن جو حساب ئي نه. اهو خود ٿو فرمائي بخاري شريف ۾ ته الله جي صلات موڪلڻ جي معنيٰ آهي الله پنهنجي محبوب جي ثنا ٿو ڪري. ڇا ٿو ڪري ادا؟ جواب ڏي ڇا ٿو ڪري؟ الله پنهنجي حبيب جي ثنا ٿو ڪري، الله پنهنجي حبيب جي تعريف ٿو ڪري، الله پنهنجي حبيب جو شان ٿو بيان ڪري. حبيب خدا جي محبت وارو نعت صرف نظم کي نه، صرف بيتن ۾ نه، صرف شعرن ۾ نه، نعت بغير شاعريء جي، بغير شعر جي حبيب خدا جي شان بيان ڪرڻ کي به سڏيو ويو آهي ۽ حديث شاهد آ، محدثين ڪرام جون روايتون شاهد آهن. ڀلا شعر ۾، نظم ۾ حبيب الڪريم جو شان بيان ڪرڻ اها به نعت آ. ڳالهايو ڇا آهي؟ اها به نعت آ. اها به صحابن کان ثابت آ. پر قرآن ڪريم ۾ شاعري ۽ شاعر انهن جي متعلق واضح فيصلو آ. ذرا توجه ڏئي ٻڌو. الله تعاليٰ فرمايو، والشعراء يتبعهم الغاوون الم تر انهم في كل واد يهيمون وانهم يقولون ما لا يفعلون. سڀئي کڻي چئو سبحان الله. حافظ سڳورا جي ڇا حديث. انهن کي منهنجو ادب سان عرض آ ته خدا نه ڪري جيڪڏهن ڪو لفظ مون کان رهجي وڃي ته مون کي ٻڌائجو، مان عيب نه سمجهندس. الله فرمائي ٿو، شاعر ترجيح ڏنو، والشعراء شاعر يتبعهم الغاوون انهن جي پوئلڳي ڪرڻ وارا گمراهه هوندا. وضاحت ٻڌجو اتي ئي وضو نه ڀڄي پئي. والشعراء ۽ شاعر يتبعهم الغاوون انهن جي تابعداري گمراهه ڪندا. ڇا جي ڪري مالڪ مٺا الم تر انهم في ڪل واد يهيمون منهنجا حبيب توهان ڏسو نه ٿا ته اهي هر واديء ۾ حيران هلندا آهن، پريشان هوندا آهن. وانهم يقولون ما لا يفعلون ۽ اهو چوندا آهن جيڪو ڪندا ناهن. قول هڪڙو آ، عمل ٻيو آ، ڳالهه هڪڙي آ، ذهن ٻيو آ، زبان هڪڙي آ، دل ٻي آ. الله فرمائي ٿو اهي گمراهن جا اڳواڻ هوندا. مالڪ ڀلا پوء تنهنجي حبيب جي تعريف ڪرڻ وارا، تو الله جي ذات کي ياد ڪرڻ وارا، تنهنجي ثنا ڪرڻ وارا، انهن جو فيصلو ڇا آهي؟ الله فرمائي ٿو، الا الذين آمنوا مگر جن ايمان آندو، ايمان وارا، ايمان ڪامل وارا، مؤمن پڪا، حبيب ڪريم جي ذات بابرڪات جي محبت وارو، انهن کي استثنا ڪيو ٿو وڃي، انهن جي ڳالهه جدا رکي ٿي وڃي، انهن جو فيصلو پري رکيو ٿو وڃي، اهي انهي ۾ داخل ناهن، الا الذين آمنوا وعملوا الصالحات، ايمان آڻي صالح عمل ڪيون. سبحان الله. سڀئي چئو سبحان الله. وڏي آواز سان چئو. قرآن ڪريم جي وضاحت ٻڌو. الا الذين آمنوا مگر جن ايمان آندو وعملوا الصالحات ۽ صالح عمل ڪيائون وذڪروا الله ڪثيرا ۽ الله جو ذڪر گهڻو ڪيائون. معنيٰ شاعر کي گمراهي کان بچڻ، گمراهي کان آزاد رهڻ، انهي جي لاء ڪهڙيون ڪهڙيون ڳالهيون هن؟ هڪ ايمان، الحمدلله اسان وٽ ايمان آهي، چئو الحمدلله اسان وٽ ايمان ۽ ٻيو صالح عمل، نيڪ انڪار ماڻهو هجن، نيڪ عمل ڪن، ڀلا عمل ڪن، ائين نه جو ٻين کي چون ۽ پاڻ نه ڪن، وعملوا الصالحات وذڪروا الله ڪثيرا، الله جو ذڪر گهڻو ڪن. پوء حق پڪو آهي. وانتصروا من بعد ما ظلموا، الله فرمائي ٿو هنن جي خلاف ڪافر جي اصحابن تي حملا ڪندا ها، نبي پاڪ جي شان ۾ توهين ڪندا ها، شعرن ۾ حبيب جي شان جي گهٽتائي ڪندا ها، تنقيص ڪندا ها. الله فرمائي ٿو هي انهن جو جواب ڏين، انهن جو رد ڪن، انهن کان حساب چڪائين. وانتصروا من بعد ما ظلموا، اهي مظلوم آهن، اهي عمل صالح وارا آهن، اهي ايمان ڪامل وارا آهن، انهن شاعرن جو مقام ڀلو آ، مٿانهون ۽ نرالو آ. چئو سبحان الله. پوء اهي شاعر صرف ادريس ناهي، صرف مهيسر ناهي، صرف بخشل ناهي، صرف سهڻو عبداللطيف ڀٽائي ناهي، صرف اعليٰ حضرت عليه رحمت ناهي. اهي شاعر مديني جي سرڪار جي نعت بيان ڪرڻ وارا، حبيب جي شان بيان ڪرڻ وارا، مديني جي مير جي دربار کان شروع آهن، حبيب جي سامهون بهڻ وارا آهن، حبيب جي روبرو بهڻ وارا آهن ۽ مديني جي مير کان ڏاج حاصل ڪرڻ وارا آهن. ڪيئن پڙهندا ها، ڪيئن ڏاج حاصل ڪندا ها، ڪيئن انهن تي مهرباني ٿيندي هئي. سني ڀاء ذهن ۾ ويهار، اهو تنهنجو مٿو نه کائي سگهي. سگهندو ته هيء بدعت آ، هيء هاڻي ٿي آ، هيء نئين شيء آ، نه نه، مصطفيٰ ڪريم جي دربار ۾ نعت پڙهي وئي آ، صحابه ڪرام نعتون پڙهيون هن، ائمه عظام نعتون پڙهيون هن ۽ منهنجي حبيب جي شان ۾ اها شاعري ڪئي آ، تنهنجي شاعريء کي قيامت تائين سلام آ. تو واري شاعري جيڪا هاڻي هلندي آ، يا دين تي حملو، يا نماز روزي تي حملو، يا مڪي مديني تي حملو، يا بدمعاشي، برائي، بي حيائي ڏي سڏ، اها نه. شاعري هجي الله جي حمد واري، شاعري هجي مصطفيٰ جي ثنا واري، شاعري هجي الله جي پيارن جي مرتبن واري، شاعري هجي خدا جي طرف ڇڪڻ واري، شاعري هجي الله جي عشق پيدا ڪرڻ واري، شاعري هجي مديني جي مير سان نينهن لڳائڻ واري، شاعري هجي محبت جي موج ڪرڻ واري. صحابه ڪرام جي شاعري ڏسو هيڏي نهاريو. علامه شبلي نعماني الفاروق ڪتاب ۾ لکيو آهي ته سيدنا امير عمر رضي الله تعالٰي عنه ان شان وارو صحابي جو سائين فرمائين ٿا عمر جنهن رستي سان تون ويندو آهين شيطان اهو رستو ئي ڇڏي ڀڄي ويندو آهي. نٿا چئو سبحان الله. مون کي لٺ ملي آ منٽن جي 60 ملي آ. پوء هاڻي اوهان جي مرضي جي پرمٽ ڏيندؤ ته ٿي سگهي ٿو چريو هاڻ هلان، جي نه ته بس گوڏي هڻندي الله الله. هڪڙو پاسو ته ٿيندو نه ڀاء. درود شريف پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. وڏي آواز سان صلي الله عليڪ وسلم عليڪ يا حبيب الله. حبيب خدا صلي الله عليه وسلم جي دربار ۾ محبوبن جو درباري نعت خوان. چئو سبحان الله. چئو چئو ٻڌڻ وارو سهڻو نبي، ٻڌڻ وارا اصحابي ۽ ٻڌائڻ وارو به صحابي. معنيٰ نعت پڙهڻ اصحاب رسول جو طريقو آ، اصحاب ڪرام جي سنت آ ۽ نعت ٻڌڻ منهنجي سهڻي نبيء جي سنت آ. حضرت حسان مصطفيٰ ڪريم جي دربار جو شاعر ڇا ٿو پڙهي؟ سبحان الله سبحان الله. خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء. وڏي آواز سان چئو، وڏي آواز سان چئو، وڏي آواز سان چئو. صحابيء جو عقيدو ڪنهن جو؟ چٽو چئو. انهي وزن تي ٻيو لفظ آ پر مان وٺان ڪونه ٿو. صحابي جو عقيدو خلقت مبرأ من ڪل عيب. منهنجا سائين تون هر عيب کان پاڪ ڪري پيدا ڪيو ويو آهين. عيب جو وجود ئي ناهي. خلقت مبرأ من ڪل عيب ڪأنڪ قد خلقت ڪما تشاء. ائين پيدا ٿيو هئين ڄڻ جيئن تو پي چاهيو تيئن پي توکي رب ٺاهيو. هي ڪنهن جو ارشاد آ؟ اصحابي جو. ڪنهن جو؟ بدعتي نه، مشرڪ تنهنجي گمان ۾ نه، مصطفيٰ جو صحابي ٿو چوي. ۽ ان جي معنيٰ هڪ الله جي ٻانهي اردوء ۾ بيان ڪئي آهي. ٻڌندي اهو به نه ڪونه ٻڌندي. فرمائي ٿو دو جهان ڪي والي ڪا دو جهان تي سايا هي، دو جهان ڪي والي ڪا دو جهان تي سايا. गरीबे हैं, प्यार चाहे गरीबे हैं, नूरी नूरी करीबे हैं, प्यार चाहे गरीबे हैं, नूरी नूरी करीबे हैं, प्यार चाहे गरीबे हैं, चांद उनकी चौखट पर भीख लेने आया है, चांद उनकी चौखट पर भीख लेने आया है, दो जहां के वाली का दो जहां पे साया है, उनको तो खुदा ने उनकी मर्जी से बनाया है, उनको तो खुदा ने उनकी मर्जी से बनाया है, दो जहां के सहाबी खुलिक़्त मुबर्रअन मिन कुल्li ऐब, हर ऐब खां पाक करे पैदा कयो वियो आहीं, कअन्नका क़द खुलिक़्त कमा तशा। जागो सईद साहब जागी पियो, सुभान अल्लाह चओ। क़ुरान पाक में रब छा फरमायो, हुवल्लज़ी युसव्विरुकुम फ़िल अरहाम कैफ़ यशा। अल्लाह फरमाए थो, मां उहो अल्लाह आहियां जो अव्हां अमल जे वजूद में ईंदा आहियो, मुंहिंजी मर्ज़ी आहे जहिड़ी तव्हांखे सूरत ॾियां। क़ुरान करीम में छा थो अल्लाह फरमाए, जेकी चाहियां जहिड़ी सूरत ॾियां, मुंहिंजी मर्ज़ी आहे। पर उहो साहिब क़ुरान सुहिणो नबी वेठो आहे, सहाबी मिंबर ते मथे बीठो आहे, नबी पाण था फरमाए, इस्सादी मिंबर, हसान मिंबर ते कर। अल्लामा जलालुद्दीन सुयूती मुहद्दिस रहमतुल्लाह अलैह तफ़सीर दुर्रे मंसूर में आए थो, सूरत शुअरा जी आख़िर में आए थो, इन आयत जी तफ़सीर में आए थो, जेका मूं तव्हांजे अॻियां पढ़ी आहे, त हिकु न ॿ न, हज़रत हसान जा 70 शेर अहिड़ा जो जिब्रील गॾु वेही झुंगारा। सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह। जागो था, होशियार आहियो, वरी सुबुह जो वेंदव परमिट वठण मौलवी साहब वटि जेको सुन्नी न हूंदो, छा चवंदो? तकरीर राति भला असांजे मौलवीअ जी ॿुधई, ॼण उन खां पास थो करे। हाणे जेको नबी करीम जी ज़ात बाबरकात सां मोहबत न रखे, सो साईं नाले मिठे सां मोहबत रखंदो। सही, जेको मदीने वारे सां मोहबत न रखे, सो मुफ्ती साहब सां मोहबत रखंदो। जेको मदीने वारे सां मोहबत न रखे, सो इदरीस सां मोहबत रखंदो। तूं वरी वात पटे उन खां माफ़ी वठंदी, बेख़बर तकरीर लॻी आहे न, हू चवंदो पेट पढ़ियऊं, क़ुरान पढ़ियऊं कोन को, अचेरी कोन थो थियो। मां अर्ज़ करे वञा, नबी पाक जी ज़ात वेठा हल, सहाबा किराम सां मस्जिद भरी पई आहे, ऐं मस्जिद में कहिड़ी मस्जिद? सुभान अल्लाह त, सुभान अल्लाह त, नबवी मस्जिद, मुस्तफ़ा जी मस्जिद, जंहिंमें 40 निमाज़ूं पढ़ त जहन्नम खां छुटकारो लिखिजी मिली वञे, मुनाफ़ छुटकारो लिखिजी मिली वञे, जहन्नम जी बाहि खां आज़ाद मिली वञे। उन मस्जिद में हबीब ख़ुदा वेठा आहिनि, सहाबे किराम वेठा आहिनि, सिद्दीक़ फ़ारूक़ उस्मान हैदर कर्रार जहिड़ा जवान वेठा आहिनि। हज़रत हबीब जी ज़ात सहाबी मिंबर ते वेठो आहे, छा थो पढ़े? खुलिक़्त मुबर्रअन मिन कुल्li ऐब, हर ऐब खां पाक, कअन्नका क़द खुलिक़्त कमा तशाउ। हबीब ॼण तूं ईअं ठाहियो वियो आहीं जीअं तो ते चाहियो, जीअं तो ते घुरियो। तशाउ ओॾे ॾिठो आहे, वल्लज़ी युसव्विरुकुम फ़िल अरहाम कैफ़ यशा। मर्ज़ी مرضي آ، ڪنهن کي ڪارو بنايان، ڀورو بنايان، سهڻو بنايان، ڳوڙهو بنايان، سٺي صورت ڏيان، سادي صورت ڏيان. پر اصحابي ٿو چوي مصطفيٰ جي سامهون بيهي ڪري ته حبيب ٻين جو معاملو ٻيو آ، تو مصطفيٰ جو هي مقام آ جو جيئن تي اوهان چاهيو تيئن تي خدا اوهان کي ٺاهيو. جاڳو ٿا. زاهد صاحب تون ته ڳالهاء ڀلا. جاڳو پيا نه. صحابي ڇا ٿو چوي؟ جيئن تي توهان چاهيو، جيئن تي جيسا تمهين چاها، خدا ني تجهي ايسا هي بنا ديا. چاهتا وو هي جو پهلي موجود هو. سبحان الله. چاهي ڪير ٿو جيڪو پهريان، چيو جو جيڪو پهريان، چيو ڏاڍا سان. هاڻي ٺهي پئي صورت محمد ته ڪيئن ٿو نبي چاهي ته منهنجا هٿ هيئن ٺاهه، منهنجون اکيون هيئن ٺاهه، منهنجا پاڪ ڳل هيئن ٺاهه، منهنجو نوراني لب هيئن ٺاهه، منهنجي وجود کي هيئن ٺاهه. مقصد هي آ، حبيب جي صحابي جي عقيدي مان ظاهر ٿي ويو، اسان سنت جماعت وارا عقيدو ته نبي پاڪ جي حقيقت نور آ، اصل نور آ. اها نوري حقيقت کي جڏهن بشري صورت ۾ ملي، الله تعاليٰ ڏيکاري، صحابي فرمايو، حبيب اوهان جي نوري حقيقت اڳ ئي هئي، پوء جيئن تنهنجي نوري حقيقت تي چاهيو، خدا توکي صورت به اهڙي سهڻي ڏي ٺاهي ڏني آ. جاڳ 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 ته کلئي ڀاڳ. منهنجي حبيب جا عاشقو، منهنجي حبيب جي محبت وارو، منهنجي حبيب جي پيار وارو، ڏسو صحابه ڪرام جي شاعري. تو واري شاعري نه. مين ڀي شر.